احنا خدام بدر ونفوت بعيون الاعادي. اي ولد الهور احنا ويشهد الشام، شلون تفوت داعش للرمادي، شلون تفوت داعش للرمادي. يعونك يا وطن كل احنا خدام بدر ونفوت بعيون الاعادي. اي ولد الهور احنا ويشهد الشام، شلون تفوت زاد من السيل احس بناظري، وغيرت وروح سبقتني وخاطري. كان زود شوية عدنا وزاد هسه من لجانا العامري. كان زود شوية عدنا وزاد هسه من لجانا. وطبت العماري يوم الحد متونس، طبت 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 العماري يوم الحد متونس. معلق ماونه ومرتفع شنياره، وكان عيد احنا عدنا من تدق غارة. حجي معلق ماونه ومرتفع شنياره، وكان عيد احنا عدنا من تدق غارة. صدق ما يهزنا الخوف، متعودين عالطق اهل العمارة. صدق ما يهزنا او صدق ما بينا يدبر يوم الصايح، صدق ما بينا يدبر يوم الصايح، صدق ما بينا يدبر يوم الصايح. خل الواعي ويندل دروبه، ومو يصعد الهور ويدعم الدوبه، ومو يصعد الهور ويدعم الدوبه. يظل فيلق بدر للدوم مشهودة، حنموت بقاعه وما نطين نموت بقاعه، ما نطين نموت بقاعه، ما نطين نموت بقاعه. القصيدين يوصل حدنا، القصيدين يوصل حدنا، القصيدين يوصل حدنا. واحدنا صدر معروف بالديوان، وين يروح قل له وين ابن سفيان، وين يروح داعش وين ابن سفيان، قل له له كل يوم هالميسان، قل له وسباع الصد حكم هذا وسباع الصد، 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 حكم هذا. نريدك دوم زايد او بعد كون الزود، والحج بكوثر دوم لك مسنود، او نريدك سيف قاطع دوم تحجب زود، او نريدك سيف قاطع دوم تحجب زود، نريدك سيف قاطع دوم تحجب زود، وتخف علينا ما تضقل عندك، وتخف علينا ما تضقل عندك، وتخف علينا ما تضقل عندك. بدر واهتزت العدوان، طب فيلق بدر والقاعدة اهتزت، وقالوا له اهل العمارة عليك اللي تعنت، وقالوا له اهل العمارة عليك اللي تعنت، وقالوا له من العمارة عليك اللي تعنت، وين مستحجر الناس ما ينفعك المعروف، طقه الصاع بالصاعين طقه والعيون تشوف، ولو شبت نارين ما ويعجل الطايش، ولو شبت نارين ما ويعجل الطايش، ولو شبت نارين ما ويعجل الطايش. ورحمة الله وبركاته. فرصة سعيدة أن ألتقي بكم في هذا اليوم وأنتم تلبون دعوة المرجعية الإمام الكبير السيد السيستاني بدعوته إلى الجهاد، وتأتون إلى جبهات الحرب ضد الداعشيين وضد التكفيريين الذين يريدون شرا بالعراق. ونقول لهم: ما دام فينا حب الحسين، وما دام فينا حب أبي عبد الله الحسين، وما دام فينا حب العراق مستحيل تستطيعون أن تنفذون مؤامرتكم على العراق. سنبقى جنود أوفياء للمرجعية، سنبقى جنود أوفياء ومحبين للعراق، وسيتحقق النصر وسيهزم الجمع وستهزم داعش وكل من تدعم داعش إن شاء الله. بهذه الجهود، بهذا الإخلاص، بهذا الاندفاع، بهذه الشجاعة، سوف لن يبقى داعش في محافظة ديالى. وقلنا ونقول إن معركتنا في ديالى إن شاء الله قريبة ستنتهي، وسننتقل إلى محافظة أخرى، وسنبقى نتابع داعش كما تفضل أحد الأخوان إلى أن نطرد آخر داعش من أرض المقدسات، من أرض الحسين، من أرض العراق. لا مكان للداعشيين على أرض العراق، ولا مكان للإرهابيين على أرض العراق، ولا مكان للمتآمرين على أرض العراق. ستبقى العراق لمحبين العراق، ويبقى العراق لمحبين أهل البيت عليهم السلام. وإن شاء الله بهذه الجهود، بهذه الشباب، بهذا الاندفاع، بهذا الحماس، سنقضي على داعش. نعم، استغلوا حين غفلة عدم استعدادنا، لأن كنا مستعدين على الموت دفاعا عن العراق، ولذلك نحن على اطمئنان أن العراق سيبقى عزيزا موحدا مصانا من كل الداعشين، وستفشل مؤامرة داعش، وستفشل مؤامرة كل من خطط ودعم داعش، وسيبقى العراق قويا عزيزا موحدا منتصرا بإرادة الله إن شاء الله، وبإرادة أبنائه من المؤمنين من المخلصين منكم أبناء العمارة الذين كان لكم دور كبير، وكانت العمارة قلعة من القلاع التي دافعت عن الإسلام، دافعت عن الشعب العراقي أبان النظام الصدامي، وستبقى كذلك قلعة في الدفاع عن العراق وعن أبناء العراق وعن المقدسات أبان الظلم الداعشي الذي يتعرض له العراق. شكرا لكم، أتمنى لكم كل التوفيق والتسديد وقبول الأعمال. أثناء سلامي عليكم اطلعت على مجموعة من النواقص، إن شاء الله بحول الله بقوة الله بكرة ترفع جميع هذه النواقص. شكر وتقدير وثناء لكل الأخوة، وأملنا بكم كبير وثقتنا بكم عالية، والسلام عليكم ورحمة الله وبركاته. عونك يا وطن كل احنا خدام، بدر ونفوت بعيون الأعادي، اي ولد الهارح ويشهد الشام، شلون تفوت داعش للرمادي، شلون تفوت داعش للرمادي. اي عونك يا وطن كل احنا خدام، بدر ونفوت بعيون الأعادي، اي ولد الهارح ويشهد الشام، شلون تفوت داعش للرمادي، شلون تفوت داعش للرمادي. يعادينا بد ما ينام ليله، ولد عباس وحماة العقيله، يعادينا.